ਪੜ ਸਕਦੇ ਹੋ ਤੇਰੇ ਰੋਜ਼ੇ ਪਿਆਵਾ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਪਾਣੇ ਤੇ ਵਾਲੀ ਦੇ ਗੁਲਾਮ ਮਦੀਨਾ ਮੁਸ਼ਾਕਾ ਨੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜਾਣੇ ਹਜ ਮੱਕੇ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਉਮਰਾ ਮੱਕੇ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਮੋਰ ਮਦੀਨੇ ਲਵਾਈ ਜਾ ਰਹੀ ਹੈ ਅਗਰ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਦੀ ਤੜਪ ਪੁੱਛਣੀ ਆ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਸੁਲੇਮਾਨ ਫਾਰਸੀ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਜੇ ਮਾਂ ਛੱਡ ਦਿੱਤੀ ਏ ਬਾਪ ਛੱਡ ਦਿੱਤਾ ਚੌਧਰੀਆਂ ਦੀ ਔਲਾਦ ਸਾਰਾ ਕੁਝ ਛੱਡ ਛਡਾ ਕੇ ਗਲੀ ਗਲੀ ਜਾ ਕੇ ਪਿੰਡ ਪਿੰਡ ਜਾ ਕੇ ਕਈ ਪਾਦਰੀਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦੇ ਰਹੇ ਅਖੀਰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਗੱਲ ਉਦੋਂ ਹੀ ਬਣੇਗੀ ਜਦੋਂ ਖਜੂਰਾਂ ਵਾਲਾ ਸ਼ਹਿਰ ਆਵੇਗਾ ਜਦੋਂ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਦੀ ਗਲੀ ਆਵੇਗੀ ਜਦੋਂ ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਵੇਗੀ ਜਿਹੜਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨਾਲ ਮਿਲਾਣ ਆਏ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਨੇ ਫਾਰਸੀ ਵੀ ਸਾਰਾ ਕੁਝ ਛੱਡ ਛੱਡਾ ਕੇ ਖਜੂਰਾਂ ਵਾਲੇ ਸ਼ਹਿਰ ਵੱਲ ਜਾ ਰਹੇ ਰਸਤੇ 'ਚ ਉਹ ਵੀ ਵੇਲਾ ਆਇਆ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰ ਰਹੀਆਂ ਪੈ ਗਈਆਂ ਢੇਡਾਂ ਚਾਰ ਰਹੀਆਂ ਪੈ ਗਈਆਂ ਊਂਟ ਚਾਰ ਨੇ ਪੈ ਗਏ ਪੈਰਾਂ 'ਚ ਛਾਲੇ ਪੈ ਗਏ ਪਰ ਨਬੀ ਦਾ ਦੀਵਾਨਾ ਮਦੀਨੇ ਵੱਲ ਜਾ ਰਿਹਾ ਦਿਨ ਰਾਤ ਸਫ਼ਰ ਜਾ ਰਹੀ ਹੈ ਤੇ ਲੰਮਾ ਦੇਖੋ ਦੁਆਏ ਤੇਰੇ ਰੋਜ਼ੇ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਤੇਰੇ ਰੋਜ਼ੇ ਪਿਆਵਾ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਜਾਨੀ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਵਾ ਮਦੀਨੇ ਦੀਵਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਚੱਲਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਫਰਮਾਇਆ ਕਦੀ ਮਦੀਨੇ ਦੀ ਰੱਬ ਦਾ ਯਾਰ ਚੱਲਦਾ ਦੀਵਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਚੱਲਣਾ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੇਰਾ ਪੈਰ ਹੀ ਨਾ ਆ ਜਾਏ ਜਿੱਥੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆਕਾ ਦੇ ਕਦਮ ਲੱਗੇ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਮਾਲਿਕ ਨੇ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾ ਕੇ ਚੁੱਪ ਕੇ ਅੱਖਾਂ ਤੇ ਲਾਣਾ ਕਿਸੇ ਸੁਛਿਆ ਲਜਪਾਲਾ ਏ ਕੀ ਕਰਦੇ ਆਪ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਅੱਥਰੂ ਆ ਕੇ ਤੇ ਰੋ ਕੇ ਫਰਮਾਣ ਲੱਗੇ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਨੇ ਹੱਥ ਲਾ ਲਾ ਕੇ ਦਮ ਚੁੱਮਣਾ ਕਦੇ ਉਹ ਜਗ੍ਹਾ ਵੀ ਚੁੱਕੀ ਜਾਏ ਜਿੱਥੇ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਹੱਥ ਮੁਬਾਰਕ ਲੱਗੇ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امداد کن اجر جو غم آزاد کن
در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملا رحمہ خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ وحالے ماں غریبہ خدا را یقنگا ان اللہ و ملائکتہ یصلون علی نبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلکہ بڑی صلاۃ و سلام علی گیا والا علی کا واسطہ کیا سیدیا سرکار دین گرید وکھرے نظارے سرکار دی نگری دے وکھرے نظارے ود جنتا تو گلیاں تے بازار پیارے سرکار دی نگری دے وکھرے نظارے سرکار دی نگری دے ود رب نو پیارا نہیں کوئی شہر مدینے تو ود رب نو پیارا کوئی شہر مدینے تو تصدیق دے نہیں مومنوں قرآن دے بارے تصدیق دے نہیں مومنوں قرآن دے بارے سرکار دی نگری دے نبیاں دے نبی سونے دل دار دی نگری وچ نبیاں دے نبی سونے دل دار دی نگری وچ گناہگاراں نوں بھل دے نہیں دن جڑے گزارے گناہگاراں نوں بھل دے نہیں دن جڑے گزارے سرکار دی نگری دے سیداں دی غلامی نے رنگ سجن بلائے نے سیداں دی غلامی نے رنگ سجن بلائے نے سرکار دو عالم نے میرے لیکھ سوارے نے سرکار دو عالم نے سوارے سرکار دی نگری دے وکھرے نظارے ود جنتا تو گلیاں تے اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیے درود و سلام عرض کرنے تو بعد واجد محترام سامعین محتشم بزرگو دوستو ساتھیو آج دی
اے پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت علامہ مولانا الحافظ وقاری محمد فیض رسول صاحب دامہ برکاتہ العالیہ آپ دی رہائش گاہ تے انعقاد پذیر خوش قسمتی یہ ہے میں اور تسی مہمان مدینہ دی زیارت واسطے حاضر ہاں تو میں تے تسی حاضر ہوئے ہاں ساڈے حاضر ہون دا مقصد کی ہے کہ ملا بابا جی نے ایک بات دی طرف اشارہ کیتا ہے کوشش کراں گا میں اس پینڈے بھی پواں لیکن وقت جڑا ہے میں وقت بھی دیکھنا ہے چونکہ میں اس گھر دے اندر خطیب بن کے نہیں پیر بن کے آیا قبلہ حضرت جانتے ہیں بندے فقیر دی مصروفیت نو تو وقت لین واسطے بھی سنی پیچھے پیچھے لیکن میں ایک گل یاد رکھی ہے آ جڑا مائک ساڈے سامنے آنا بندہ حضور دا ہو کے ممبر دا لحاظ کرے پھر بندہ اگے اگے ہوئے تے مائک پیچھے پیچھے ہوتا ہے پھر کسی چیز دی بھوک نہیں رہندی تھوڑ نہیں رہندی تو میں وقت بھی دیکھنا ہے وقت بھی بچانا ہے میرے بھائی شاہد یوسف رونی صاحب بھی کسی گھن آئیں تو انشاءاللہ یہ بھی اپنی حاضری پیش کر سن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جب تم کوئی حاجی یا عمرہ کرنے والا حاج یا عمرے کا ارادہ کرے تیاری کرے جان واسطے تے سارے جمع ہو کے تے اودے واسطے دعا کریا کرو انشاءاللہ خیری جاوے تے خیری آوے یعنی اصلی تسی سارے اکٹھے ہوئے ہیں دعائے خیر کرن لئی کہ اے خیری خیری جان تے خیری خیری آن یا رسول اللہ جی وہ حاجی چلے ہیں اودو تے تیتی دعا اساں تے جدو واپس آیا تے پھر کی کرنا ہے حضور فرمایا او دی راہ چ کھلو جانا ہے تے اونوں آکھنا بھائی صاحب گھر نہیں جانا پہلے ساڈی بخشش دی دعا کرو تسی گناہاں تو انج پاک ہو کے آئے ہو جویں اج ماں دے شکم چ جنم لے کے آیا ہے گناہ ختم ہو جاندے ہیں بندہ پاک ہو جاندے ہیں ایک بات ہور یاد رکھو حج ہوندا ہے مکے عمرہ ہوندا ہے مکے مثال کی ہے عمرہ کیویں ہے حضرت صاحب نے جانا ہے ایئرپورٹ تے جا کے احرام پڑھنا ہے نفل پڑھنے تلبیہ پڑھنا ہے عمرہ شریف دی نیت کر کے جہاد وچ بیٹھ جانا ہے جہاد چلنا ہے اینا جا کے جدے اترنا ہے بس وچ بیٹھنا ہے مکہ پاک پہنچنا ہے پہلی نظر کعبے تے پینی ہے زندگی دے گناہ معاف ہو جائے ہون بیت اللہ شریف دا طواف شروع کیتا توجہ رکھنی ہے بڑی خاص گل کر رہے ہیں طواف بیت اللہ دا شروع کیتا ہے لیکن اوتھے ایک ماحول ہے ہر بندہ اونچی اونچی دعاواں پڑھ رہا ہے کوئی درود پڑھ رہا ہے کوئی اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ہر بندہ اپو اپنی مستی وچ بیت اللہ دا طواف کر رہا ہے ان طواف کرنے والوں تو بھی صدقے جاواں اپو اپنے عشق دی گل ہے اچورا شریف والے بابیاں دے نال ایک مائی چلی گئی تے بیت اللہ شریف دا طواف کرے تے ایک چکر پورا کر کے جے تو آوے نا او جتے گرین لائٹ لگی تے تو چکر شروع ہوندا ہے او چکر پورا کر کے لائٹ دے کول آ کے نا تے کعبے ول ویکھ کے آندی یار اللہ ایتھے بخش دے چنگا رہ جائے گا دوجا چکر لاوے یار اللہ ایتھے بخش دے چنگا رہ جائے گا تریجا چکر لاوے ایتھے بخش دے چنگا رہ جائے گا بابا جی ویکھی جانا خیر ہوے اما آپ بھی پھسدی ہے تے سانو بھی پھساندی ہے تے نال تے لے آئے ہیں تے مائی تڑیاں پی لاندی ہے تے بابا جی فرمان لگے اما جی رب دے گھر کھلو کے تے رب نوں تڑیاں پی لانی ہے تے مائی کہن لگی بابا تو اپنے عشق نال طواف کرنا پیا میں اپنی محبت نال طواف کرنی ہے پئی میں تے تڑا مارنی ہے یا اللہ ایتھے بخش تے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے تر جانا یارہ کول یارہ دے ویڑے لے کے جائی یار جلدی لاری ہو جاندے ہر بندے دا اپو اپنا ماحول تے اپو اپنا انداز ہے ہن بیت اللہ شریف دا طواف شروع ہوئے ہر بندہ دعاواں پڑھ رہا ہے میں تین بار حاضر ہویا تے ماحول کی ہوندا ہے کہ ایک بندہ ہوندا ہے گروپ دا لیڈر پیچھے 50 بندے ہوندے ہیں لیڈر اگے اگے دعاواں پڑھاندا ہے پیچھے 50 بندے اونچی اونچی پڑھ دین او اونچی پڑھ دے پچھلے بھی اونچی پڑھ دین گھر رب دے کسے روکیا نہیں کسے ٹوکیا نہیں صفا مروہ تے گئے دعاواں اونچی لیڈر پڑھدا ہے پیچھے 50 جنے پڑھن والے کسے روکیا نہیں ایتھے اونچی اونچی دعاواں پڑھدا رہیا ہے کسے نہیں روکیا ہن جدوں عمرے تو ہو گیا نا فارغ ہن چلیا مدینے اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی میرا گھر سی دعاواں اونچی پڑھدا رہیا ہے میں تینوں کچھ نہیں آکھیا یار دے منہ وچ چلے اونچی سا وی لیا تے عمل ضائع کر رہیا ہے ہن یار دی بارگاہ وچ جانا ہے بے ادب بن کے نہیں با ادب بن کے جائیں
حدیث نگرانی قدر تواف کیتا گیا صفا مروہ تے گئے مقام ابراہیم تے نفل پڑے حلق کرایا احرام کھول دیتا عمرہ مکمل ہو گیا ہے ہن عمرہ ہو گیا مکے حج ہو گیا مکے مدینے کی لین جائی دے حج عمرہ ہوندا مکے یہ قبولیت دی مور مدینے نوں لگ دی مور کی تو لگ دی جڑا نال بولے اللہ کرے او بھی مدینے چلا جائے مینوں نہیں پتا کہ تواڈے بولن تے اس علاقے وچ پابندی ہے لیکن میں کوشش کراں گا کہ تسی میرے نال بولدے رہو مدینہ پاک مور لگ رہی ہے قبولیت دی نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ حج تے آوے یا عمرے تے آوے مکیوں ہو کے واپس چلا جائے مدینے نہ آوے میرے آقا فرماتے ہیں اس وفا نہیں کیتی بے وفائی کیتی ہے وفادار وہی ہے جڑا حج عمرہ مکیوں کر کے میں محمد نو ملن مدینے بھی آنا ہے تے ہن میں اپنے عشق دی گل کراں حضرت صاحب دا اوتر مینوں فون گیا میں کہ جی خیر ہے اکھے جی میں مدینے چلے ہاں ہن انہاں نوں نہیں پتہ امام مسجد نے نمازاں پڑھاندے نے اوتے بچیاں نوں درس دیندے نے قران جاندے نے حدیث جاندے نے انہاں نوں پتہ عمرہ مکے ہونا ہے انہاں کسے نوں نہیں آکھیا میں مکے چلے ہاں انہاں نوں جنے وی فون کیتا انہاں آکھیا میں مدینے چلے ہاں میں تین وار گیا مینوں جنے فون کیتا میں کہ میں مدینے چلے ہاں عاشق ہوندا ہی ہوے او بھائی صاحب مکے جانے ہیں ٹھیک ایک بہانہ بنایا ہے سانو پتہ ہے گل اودے ہی بننی ہے جدوں مدینہ طیبہ جانا پے گا گل مدینے جا کے بنے گی تے اسی واسطے سنی ماواں دے پتر کہہ رہے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ تیرے روزے کوشش کرو میرے نال پڑھن دی تیرے روزے آواں میں مدینے وچ رہن والے آ تیرے روزے پڑھ سکدے ہو تیرے روزے مدینے وچ رہن والے پاونے تے وادی تے غلام مدینہ مشاکان مصطفیٰ دی جانے حج مکے کیتا جا رہے عمرہ مکے کیتا جا رہے مور مدینے او لوائی جا رہی ہے اگر مدینہ طیبہ دی تڑپ پوچھنی ہے نبی دے یار سلیمان فارسی کولو پوچھیا نے ماں چھڈ دتی ہے باپ چھڈ دتا چودھریاں دی اولاد سارا کچھ چھڈ چھڈا کے گلی گلی جا کے پنڈ پنڈ جا کے کئی پادریاں دی خدمت کر رہے رہے اخیر پتہ لگیا گل او تو ہی بنے گی جدوں کھجوراں والا شہر آوے گا جدوں مدینہ طیبہ دی گلی آوے گی جدوں اوہدے نال ملاقات ہوے گی جڑا لوکاں نوں رب نہ ملانا ہے حضرت سلیمان فارسی وی چھارا کول چھڈ چھڈا کے کھجوراں والے شہر وال جا رہے رستے چ او وی ویلا آیا بکریاں چارنیاں پے گئیاں ڈھیڈا چارنیاں پے گئیاں اونٹ چارنے پے گئے پیرا چ چھالے پے گئے پر نبی دا دیوانا مدینے وال جا رہے دن رات سفر جاری ہے تے لبا دے کو دعا اے تیرے روزے مدینے وچ رہن والے آ تیرے روزے مدینے وچ رہن والے آ جانی سینے نال دے
غلام مدینہ کملی والے آقا دے عاشقاں دی جان اے حضرت امام مالک نے ساری زندگی مدینہ طیبہ گزاری جدوں مدینے دے بازاراں چ چڑھ دے نے دیواراں دے نال نال چھن دے کسی اندکی دی لجپالا دیوارا دینا لچلن دی وجہ کی فرمایا کدی مدینے دیئے تھے رب دا یار چل دا رہے میں دیوارا دینا لچلنا اس جگہ دے میرا پیری نایا جے جتھے کمنی والے آقا دے قدم لگے حضرت امام مالک نے مدینہ طیبہ دی دیوارا نو ہاتھ لا کے چم کے اکھا دے لانا کسے سچے آلج پالا اے کی کر دے آپ دیا اکھا جے اتھرو یا کے دے رو کے فرمان لگے مدینہ طیبہ دی دیوارا نے ہاتھ لا لا کے دم چمنا کدے او جگہ بھی چکی جے جتھے آمینہ دے لال دے ہاتھ مبارک لگے جتھے کملی والے آقا دے ہاتھ مبارک لگے اگلی بات سنو ہن کئیاں بندیاں نوں بھائی صاحب مال دا بڑا مان دولت دا بڑا مان اخے دی پیسے بڑے نے جدو دل کرے گا تر جاواں گے پیسے دے ہاں کیڑا کام نہیں ہوندا میں کہ بھائی صاحب پیسیاں دا مان نہ کرو مدینہ پاک مال دولت نہ نہیں جایا جاندا مدینے مالکاں دے کرم نال جایا جاندا ہے کنے کو روپیے لا کے مدینے آئی مائی کہنے لگی میری اینی اوقات نہیں میری اینی مجال نہیں اما کر دی جیئے مائی یہ دن لوگاں دے کرانچ پانڈے مان دی ہیں برطن مان مان کے پیسے جوڑ دی رہی ہیں دو لاکھ یا پندرہ یا تری ہزار دے کے میں ہون مدینے پہنچی ہیں تے میں ایتھے آ کے مدینے والے دا شکریہ ادا کیتا سونیا میں اس قابل نہیں پر تیری مہربانی ہے برطن مانجن والی نو مدینے بلا لے آئے تے کئی کوٹھیاں والے رہ جاندے کئی کارا والے رہ گئے کئی چاہے دادا والے رہ گئے پر کئی ایسے نے جنہیں سیکلر نے پورا بیچ دن پر ہر سال مدینے جاتے ہیں ہر سال سائیں بلا رہے ہیں تے کئی غریب رو رو کے میرے نبی دی بارگاہ چل کر دے نے مدینے آن نہیں دے دی غریبی آن رسول اللہ مدینے آن نہیں دے دی غریبی آن رسول اللہ مدینے آن نہیں دے دی غریبی رسول اللہ کرم دی ایک نظر سب تھے حبیبی رسول اللہ کرم دی ایک نظر سب حبیبی رسول اللہ نبی پاک بازار سے جا رہے تھے میرے نبی نے ایک سونا جا نوجوان دیکھیا رات کی تنہائی چ دعا منگی یا اللہ ایڈا سونا بنایا کہ تے دوزخ دا بالن نہ بن جائے میں تیرا نبی دعا کرنا حضرت دحیہ نو ایمان دی دولت عطا فرما محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جا خدا سے وہ کیا مانگتے ہیں
راتی نبی پاک علیہ السلام نے دعا مانگی تے صبح نماز پڑھ کے حضور مصلی امامت تے بیٹھے تے داہیہ قلبی ان کر کے نہ پباں دے پار میرے نبی دی بارگاہ چا رہیا حضور فرماندے نے داہیہ جی سونیا پورا پیر تھلے نہیں لاندا کملی والے میں اللہ دی نکی نکی مخلوق لو ڈرنا کتے میرے پیراں تھلے آ کے مر نہ جائے میرے آقا فرمائے تینو خدا دی نکی نکی مخلوق دا خیال آ گئے زمانے جہلیت دے اندر جڑی تی زندہ نبی آ تینو تی دا کدی خیال نہیں آیا عرض کیتی کملی والے جدوں بچی دا خیال ہوندا ہے میرا دل خون دے آنسو روندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا او واقعہ کے ماجرا سنا بچی نو کیویں زندہ نبی گئی عرض کیتی کملی والے زمانے جہلیت تے لوگ بیٹیاں نال پیار نہیں کردے جتھے کر بیٹی پیدا ہوندی ہے صفے ماتم بچھدے لوگ تیاں نو زندہ نپدے نے تے میں قبیلے والے دا سردار ہاں تے اپنے قبیلے دیاں 70 تیاں میں ہتھی نپیاں مختلف ملک وچ کم کرنا تجارت دے قافلے لے کے جانا جتھے کر بیٹی پیدا ہوندی ہے لیا کے مینوں دیندا ہے میں جا کے زندہ نپنا تے میرے گھر وی اولاد پیدا ہون دا وقت تے میں کم تے چلیا تے بیوی نو وصیت کیتی میرے مگروں تھی جمی تے زندہ ہی نپ دے پتر جمیا تے پالی 5 سال مختلف ملکاں دے کم کیتے سونیا واپس آ کے دروازہ کھکایا نا ایک چھوٹی جی بچی نے دروازہ کھولیا تے میں بچی ول ویکھ کے کہنا تو کون کہندا سونیا بچی میرے ول ویکھ کے کہندی تو کون ہے تے میں بچی نو آکھیا میں گھر دا مالک ہاں اینی گل کیتی کہ بچی لتاں جفا ماریا تے جفا مار کے کہندی جے تو گھر دا مالک ہے تے میں گھر دے مالک دی تھی ہاں سونا میری اکھاں چوں خون اتر آیا عرب دے لوکاں مینے تے تانے مار کے مار لے ساڈیاں تیاں زندہ نپدا رہے ہیں اپنی بیٹی پال کے جوان کیتی آ کہندا سونے میں بیوی نو آکھیا بچی نو زندہ نہیں نپیا تے بیوی کہندی بے داہیا میں کیویں نپدی تیاں ماما دیاں آندرا ہوندیاں نے داہیا کر کے کہندا سونا میں بیوی نو آکھیا ہونے تیار کر اینو غصہ کرا اج زندہ نپ کے آواں کل گلی چ نکلا مینوں دھی دا پیو کوئی نہ آکھے کون ہے دیوالی دے غلام او بھائی اکل بھی کہ میں کملی والے آ میری بیوی میری بچی نو غسل کرا رہی سارے سینے لا کے رون لگ پندی جتو غسل کرا کے لیے آئی میں بچی نو لے کے تریا میری بیوی کہ لگی دایا ماری نا اے تے ماں دی جان اگر میری بیٹی مر گئی تے ماں زندہ ہی مر جائے گی داہیا جویں آکھے گا تیرے گھر نوکرانی بن کے رواں گی وے داہیا میری بیٹی نو مارینا کہندا کملی والیا میں بیوی نو تکا ماریا تے بچی نو لے کے تریا بچی میرے نال گلاں کردی اے وا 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 کردی کملی والیا میں بچی دے نال نہیں بول رہا میں بچی نو لے کے جنگل وی آباں لا کے چیا گیا تو پہ بٹھا کے بچی دی قبر پہ کڈنا ارد کیتی کملی والیا مینوں پسیسی آندا اے بچی اپنا کپڑا لے کے میرا پسیسی صاف کر دی اے کہندی اے پاپا چل گھر چل میں باقی کام پھر کراں گے بابا ویکھ تیرے چہرے تے پسیسی آ رہیا کملی والیا میں بچی نوں کہنا پرا بہ جا مینوں کام کر لین وے بچی دھوپے بیٹھی رہی میں قبر کڈدا رہیا جدوں قبر تیار ہوئی میں بچی نوں آواز ماری تے بچی دوڑ دی میرے ول آ رہی اپو سیسے لے گا اپو لاٹ لڑائے گا عرض کیتی کملی والیا دی تو بچی میرے قریب ہی میں تکا ماریا بچی قبر چ گر گئی میں زندہ بچی تے مٹی پاڑ لگ پیا اولاد والے او کلے جا پھٹ جاندا اج وی اندی رات ویلے باپ کم تو نہ آیا اے پتر سو جاندے نے بیٹی راوا ویکھدی اج وی رات بیٹی نہیں سونی میرا بابا نہیں آیا اے موت دا ویلا تیرے تے وی آونا اے میرے تے وی آونا اے جدوں اے آخری ویلے مدیاں چکیاں جاندیاں نے یار تے بیٹی کہندے نے جنازے دا ٹائم ہو گیا اس ویلے تیاں منجی دا پاوا نہیں چھڑ دیا انہاں نو پتہ ہے منجی خالی آونی اے میری بادشاہی میرے ابو نال رے
ਤਾਇਆ ਕਲਬੀ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਬੱਚੀ ਦੇ ਮਿੱਠੀ ਪਾ ਰਿਹਾ ਤੇ ਬੱਚੀ ਐਂਦੀ ਕਰਕੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਜੋੜ ਲਏ ਰੋ ਕੇ ਆਂਦੀ ਅੱਪਾ ਮਰੀ ਨਾ ਜੇ ਮੇਰੀ ਸੂਰਤ ਚੰਗੀ ਨਹੀਂ ਲੱਗੀ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ ਆਵਾਂਗੀ ਪਰ ਪਾਪਾ ਮਰੀ ਨਾ ਕੱਲ ਸ਼ਾਦੀ ਕਰੇਗਾ ਤੇਰੇ ਕੋ ਸਮਾਨ ਨਹੀਂ ਮੰਗਦੀ ਬਾਬਾ ਮਰੀ ਨਾ ਬਾਬਾ ਧੀਆਂ ਨਾਲ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰੀਦਾ ਅੱਪਾ ਮੈਂ ਤੇਰੀ ਬੱਚੀਆਂ ਤੇਰੀ ਆਪਣੀਆਂ ਮਰੀ ਨਾ ਕਮਰੀ ਵਾਲਿਆਂ ਮੈਨੂੰ ਤਰਸ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਮਿੱਠੀ ਪਾ ਰਿਹਾ ਤੇ ਬੱਚੀ ਕਹਿੰਦੀ ਬਾਬਾ ਪੰਜ ਸਾਲ ਤੈਨੂੰ ਉਡੀਕਦੀ ਰਹੀ ਆ ਅੱਜ ਹੀ ਆਇਆ ਤੈਨੂੰ ਮਾਰਨ ਰਹਿ ਜੇ ਮੱਟੀ ਪਾਣੀ ਆ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸਿਓਂ ਪਾਵੀ ਮੱਟੀ ਪਾਉਂਦਾ ਜਾਏਗਾ ਤੇਰੀ ਸੂਰਤ ਵੇਖਦੀ ਜਾਵਾਂਗੀ ਕਮਰੀ ਵਾਲਿਆਂ ਮੈਨੂੰ ਤਰਸ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮੈਂ ਮਿੱਠੀ ਪਾ ਰਿਹਾ ਜਦੋਂ ਬੱਚੀ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਅੱਪੂ ਨੂੰ ਤਰਸ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਤੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਂਦੀ ਅੱਪੂ ਮਾਰ ਕੇ ਜਈ ਤਸੱਲੀ ਕਰਕੇ ਜਈ ਜਾਂਦੀ ਵਰੀ ਦੱਸ ਕੇ ਜਾ ਮੈਨੂੰ ਮਾਣੀ ਦਾ ਕਸੂਰ ਕੀ ਕਮਰੀ ਵਾਲਿਆਂ ਮੈਂ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਸੁਣੀ ਮੈਂ ਮਿੱਠੀ ਪਾ ਦਿੱਤੀ ਜਦੋਂ ਸਾਰੀ ਬੱਚੀ ਦੱਬਣੇ ਹੋਗੀ ਸਰ ਬਾਕੀ ਰਹਿ ਗਿਆ ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ ਲੱਭਾ ਮੈਂ ਸੁਣੇ ਤੇਰਾ ਆਖਰੀ ਨਬੀ ਆਉਣ ਵਾਲਾ ਜਿਹਨੇ ਆ ਕੇ ਧੀਆਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇਣੀਆਂ ਨੇ ਤੇ ਬੱਚੀ ਰੋ ਕੇ ਆਉਂਦੀ ਆਉਣ ਵਾਲਿਆ ਸਦਾ ਜਲਦੀ ਆ ਜਾ ਧੀਆਂ ਮਰ ਚਲੀਆਂ ਸੋਹਣਿਆ ਤੇਰਾ ਜਲਦੀ ਆ ਜਾ ਦੁਖੀ ਧੀਆਂ ਤੇਰੀਆਂ ਰਾਵਾਂ ਵੇਖ ਲਈਆਂ ਤਾਇਆ ਕਲਵੀ ਕਹਿੰਦਾ ਕਮਰੀ ਵਾਲਿਆ ਜ਼ਿੰਦਾ ਬੱਚੀ ਤੇ ਮਿੱਟੀ ਪਾ ਕੇ ਕਬਰ ਬਣਾਇਆ ਰਾਤ ਸੋਣਾ ਬਾਬਾ ਬਾਬਾ ਦੀਆਂ ਵਾਲਾਂ ਆਉਂਦੀਆਂ ਕਮਰੀ ਵਾਲਿਆ ਰਾਤਾਂ ਦੀ ਨੀਂਦਰ ਉੱਡ ਗਈ ਏ ਦਿਨ ਦਾ ਕਰਾਰ ਉੱਡ ਗਿਆ ਤਾਇਆ ਕਲਵੀ ਗੱਲ ਸੁਣ ਸੁਣ ਕੇ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਮੇਰੇ ਆਕਾ ਸਾਰੋ ਕਰਤਾਰ ਰੋਏ ਫਿਰ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਣ ਲਗੇ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਉਸ ਧੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਸਾਵੇ ਜਿਹੜੀ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਰਾਵਾਂ ਵੇਖਦੀ ਤੁਰ ਗਈ ਮੇਰੇ ਕਰੀ ਮੁੜ ਜ਼ਾਰੂ ਜ਼ਾਰ ਰੋਏ ਫਿਰ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਸਾਡੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆਇਆ ਸਾਡੀ ਜ਼ਾਤ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਨੇ 70 ਗੁਨਾਹ ਤੇ ਕੀ 70 ਹਜ਼ਾਰ ਗੁਨਾਹ ਵੀ ਕੀਤੇ ਹੋਣਗੇ ਰੱਬ ਸਾਡਾ ਸਦਕਾ ਮਾਫ ਕਰੇਗਾ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਬੇਟੀ ਦਾ ਮੁਕੱਦਰ ਤੇ ਨਸੀਬ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਜਿਨ ਨੂੰ ਰੱਬ ਦੋ ਧੀਆਂ ਦੇਵੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਲੇ ਪਾਲ ਕੇ ਜਵਾਨ ਕਰੇ ਸ਼ਾਦੀ ਕਰਕੇ ਵਿਦਿਆ ਕਰੇ ਆਪਣੇ ਘਰ ਸੁਖੀ ਵਸਣ ਦੁਖੀ ਵਸਣ ਜਿਹੜਾ ਦੋ ਧੀਆਂ ਪਾਲ ਕੇ ਸ਼ਾਦੀ ਕਰਕੇ ਜਵਾਨ ਕਰਕੇ ਵਿਦਿਆ ਕਰੇਗਾ ਜਿਵੇਂ ਦੋ ਉਂਗਲਾਂ ਨਾਲ ਨੇ ਇਹਨੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਹੋਵੇਗਾ ਹਾਤਮ ਤਾਈ ਦੀ ਬੇਟੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਕੈਦਨ ਬਣ ਕੇ ਆਈ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਤੇ ਸਿਰ ਤੇ ਦੁਪੱਟਾ ਦਿੱਤਾ ਜਾਏ ਸੋਹਣਿਆ ਕਾਫਰ ਦੀ ਧੀ ਏ ਫਰਮਾਇਆ ਧੀ ਧੀ ਹੁੰਦੀ ਏ ਜੇ ਮੁਹੰਮਦ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਸਿਰ ਨੰਗੇ ਨਹੀਂ ਦੇਖ ਸਕਦਾ ਮੈਂ ਗੈਰਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵੀ ਸਿਰ ਨੰਗੇ ਨਹੀਂ ਦੇਖ ਸਕਦਾ ਜਿਸ ਵੇਲੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਇਆ ਕੁੱਲ ਆਲਮ ਦਾ ਵਾਲੀ ਧੀਆਂ ਨੂੰ ਵੀ ਇਜ਼ਤਾਂ ਮਿਲੀਆਂ ਭਰ ਕੇ ਕਾਸੇ ਖਾਲੀ ਸਦਾ ਵਸਦਾ ਰਵੇ ਤੇਰਾ ਦੁਬਾਰਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਹੁੰਦਾ ਗਰੀਬਾਂ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਨ ਦੌਲਤ ਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਹੈ ਇਬਾਦਤ ਤੇ ਸੁਨੀਆਂ ਨੂੰ ਸਿਰਫ ਤੇਰਾ ਸਹਾਰਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਵਮਾ ਤੋਫੀਕੀ ਇਲਾ ਬਿੱਲਾ ਇਲਾ